حديث ۾ اچي ٿو، قسم خدا جو هن ٻانهي کي ٻن رڪعتن تي رب اهو اجر ڏيندو جيڪو حضرت جبرئيل کي 1000 رڪعتن تي به ڪونه ملندو. جبرئيل کي 1000 رڪعتن تي اهو انعام ڪونه ملندو جيڪو هن گنهگار ٻانهي کي ٻن رڪعتن تي ملندو. ڇو ته جبرئيل جو ڪمال ڪونهي، ڪمال انسان جو آهي. انڌو جيڪڏهن عورتون نٿو تڪي ته انڌي جو ڪمال ڪهڙو آهي؟ انڌي وٽ اک ئي ڪونهي. تون چئو هي انڌو شريف آهي، سائين اڄ ڏينهن تائين ڪنهن عورت ۾ نه نهاريو اٿس. ڌوڙ مان نهاريندو، اک ئي ڪونهيس. ٻوڙو جيڪڏهن سمن نٿو ٻڌي ته ٻوڙي جو ڪمال ڪهڙو آهي؟ گونگو جيڪڏهن گاريون نٿو ڏئي ته گونگي جو ڪمال ڪهڙو آهي؟ کدڙو زنا نٿو ڪري ته کدڙي جو ڪمال ڪهڙو آهي؟ لنگڙو ۽ لولو جيڪڏهن ڌاڙا نٿو هڻي ته ان جو ڪمال ڪهڙو آهي؟ منهنجا ڪمال ته هن ۾ هجي، اک هجي، زبان هجي، دماغ هجي، ڪن هجي، طاقت هجي، جواني هجي، ديواني هجي، مستاني هجي، پوء به رب جو حڪم مٿي هجي، اک هيٺ هجي. پوء آهي ڪمال. قيامت ڏينهن رب العالمين گلن جا هار جبرائيل کي ڪونه وجهندو، هن انسان کي وجهندو. انعام جي لائق انسان آهي، جبرائيل نه آهي. ڇو ته ڪمال انسان جو آهي. جبرائيل کي نه ڪو نفس، نه جبرائيل جي پويان شيطان، نه جبرائيل جي زال، نه ٻار، نه گهر، نه پٽ، نه ڌيئون، نه ٻني، نه ٽماٽا، نه ڦٽيون، نه واٽر، نه پاڻي جو وارو، نه ڪپڙا، نه لٽا، نه ٽي وي، نه ريڊيو، نه فلم، نه گانا، نه شانا، نه بک، نه اڃ، نه سردي، نه گرمي. جبرائيل ته واندو آهي. هن جيڪڏهن 20,000 رڪعتون پڙهيون ته هن ڪمال ڪهڙو ڪيو؟ ڪمال ته ٻانهي جو آهي. گهر ۾ ٽي وي، ڪيبل، فلم، شمن، گانا، ٽيپ، ڊيڪ، ادا پاڻي جو وارو، ڍڳيون اچي ويون، مال اچي ويو، مال ڏوهڻو، ڍڳيون ڏيڻو، نماز ٿو پڙهي ته گابو ڌائي ويندو، وري وڃي ڪيڏانهن، هيڏانهن ملئي ٻانگ ڏني، هوڏانهن ڍڳيون گهر پڄي ويون، هاڻي ڍڳيون ڏوهي يا مسجد ۾ وڃي، ڪيبل وارن فلم ٺاهوڪي چاڙهي آ، مست مزي يا فلم چڙهي آ، جي ته نماز تي وڃي ته فلم ٿي وڃي، اوچتو مينهن پئجي ويو، مڙس ڪراڙو، رستي ۾ گپ، بجلي وئي هلي، رات اونداهي، رستي ۾ ترڪڻ، وڃي ڪيڏانهن، مسجد پري، هاڻي ڇا ڪري؟ ٽارچ کنئي، لٺ کنئي، اٿيو، گپ ۾ ترڪندو، ٿڙندو، آٿڙندو، ٿاٻا کائيندو، مسجد ۾ پهچي، وضو ڪري، ٽي وي بند ڪئي، ٽي وي تان هٿ ڪئي، نفس کي پادر هنئي، شيطان کي پادر هنئي، ڍڳي مان هٿ ڪڍئي، بک برداشت ڪئي، اڃ برداشت ڪئي، سردي برداشت ڪئي، گپ مان ترڪي، سرڪي، آٿڙي، ساڌڙي، ٿڌي پاڻي تان وضو ڪري، پاڻي پاڻ کي جڏهن مسجد ۾ ڪيرائي وڌئي، رب سڄو منظر ڏسي ٻانهي کي پنهنجي ڀاڪر ۾ وجهي رحمت جا مينهن وسائي ڇڏيندو. منهنجا دوستو! آها! انعام جي لائق انسان آ. جبرئيل کي 1000 رڪعتن ۾ اهو انعام ڪونه ملندو جيڪو هن انسان کي ٻن رڪعتن ۾ ملندو. نماز ۾ حج جو ثواب، نماز ۾ زڪوات جو ثواب، نماز ۾ روزي جو ثواب. نماز پڙهي الله اڪبر هاڻي جيڪو نماز ٿو پڙهي ان کي چئو پاڻي پي پيئندو الله اڪبر پاڻي بند ماني بند ٻيڙي بند نسوار بند پان بند سڀ ڪجهه بند 2 منٽ لڳا يا 5 منٽ بتا کائڻ پيئڻ کي بريڪ هڻي سلام وارا واندو ٿيو روزي جو ثواب ڇو ته کاڌي کي بريڪ ڪئي صابڻ وٺي آيو پاڻ ڪپڙا ڌوتئين جسم کي پاڪ ڪئي 10 رپيا خرچ ڪري ڪپڙا به ڌوتئين جسم کي پاڪ ڪئي ڇا ٿو ڪرين چي نماز ٿو شروع ڪريان 10 رپيا خرچ ڪري ڪپڙا ٿو ڌوتا رب زڪوات جو ثواب ڏئي ڇڏيندو. قبلي ڏانهن منهن ڪري بيٺو، الله اڪبر رب حج جو ثواب ڏي. هي نماز پڙهي واندو ٿيو ته روزي جو ثواب هن جي کاتي ۾، حج جو ثواب هن جي کاتي ۾، زڪوات جو ثواب هن جي کاتي ۾. چلو جي. الله تعاليٰ عبادتون ڏنيون ورهائي ڏنئي. جانورن کي نماز ڏنئي پر ان ۾ رڪوع رکئي. وڻن کي عبادت نماز ڏنئي پر ان ۾ قيام رکئي. وڻن جي نماز ۾ قيام آهي. جانورن جي نماز ۾ رڪوع آهي. نانگ، ڀتون، بلائون انهن جي نماز ۾ سجدو آهي. جبلن جي نماز ۾ اتحياتو آ، جبل اتحيات ۾ سج ۽ چنڊ جي عبادت، گردش ۽ چڪر آ، سج لٿو، سائين ڇا ڪريان، وري اڀر، وري اڀريو، سائين وري لٿو، سائين هاڻي ڪاڏي، جي وري اڀر، وري اڀريو، اڀري ٿو، لهي ٿو، اڀري ٿو، لهي ٿو، سج ۽ چنڊ جي عبادت، گردش ۽ چڪر آ، ملائڪن جي عبادت ۾ صف بندي ۽ قطار آهي، ملائڪ قطار ڪري بيٺا آهن. منهنجا دوستو! جنت ۽ جهنم جي عبادت ۾ دعا آهي. حديث ۾ اچي ٿو، جنت ۽ جهنم 24 ڪلاڪ دعا ۾ مصروف آهن ته رب اسان کي ڀر، رب اسان کي ڀر، رب اسان کي ڀر. هاڻي هي ٻانهو آيو آهي مسجد ۾، الله اڪبر، ٿوري دير بيٺو، وڻن کان وڻن کي ماري ويو، ٿوري دير رڪوع ڪئي، جانورن کي ماري ويو، ٿوري دير سجدو ڪئي، حشرات الارض، نانگ، ڀٽون، بلائون، جيت، جڙانگن کي ماري ويو، ٿوري دير اتحياتو ڪئي، جبلن کي ماري ويو، هڪڙي رڪعت پوري ڪري، وري ٻي، ٻي پوري ڪري، وري ٽين، ٽين پوري ڪر، وري چوٿين، اهو گردش ۽ چڪر هو، سج چنڊ کي ماري ويو، جيڪڏهن پڇاڙي ۾ ٻڪ کنئي، جي جنت جهنم کي ماري ويو، لائين ڪري بيٺو ته ملائڪن کي ماري ويو، هن ٻه رڪعتون پڙهيون پوري ڪائنات کان ئي ماري ويو. ايڏي عبادت رب العالمين انسان کي ڏني.